إبراهيم ابن أدهم غوث الزمان دا عادل عمر المسيح دا غزوان دا أدهم ذي وذي دا بلخ بادشاو دا جمال ثانيين وبجهان يا رجوني ناس دا تخد پاسا ناگہانے در زہار شو بدالان آوازو کو ابراہیم صاحب جسو کی اورانوی ولی زما محل ودان گور صدا شاہان بنگلو دا پاسا ایس پنگیری کر دے اکڑو دا نادان دیس پنگیری ورطویلی وخال گورمان نلمان دیو رکشوی او کاروان ابراہیم ورطویل چلی ونی او چه دپاس دبنگلو گوری وخال دیس پنگیری ورطوی چی ادهمان او پاس بنگلی تدی دا اخت لسان ولی تچی خدای پا تخت او تاج کی گوری و کار دا دغا کارا نشتا چرتا گران او هاغا سوک چی دا گوستے درب دعوکڑی دا اطلس جامین پریگ دی پزان ابراہیم فزمک پریوتو بیہوشا چپ غوگوی شوینا دا قدر دان او شاہان لباسی وست فقیر شو او کرماڑی دبلخ کل یتیمان فیو غار کی اسید دغی کارو ہر ساعت دیو درب سر گزران او چپاو کی شخشات بیرا ٹول کر او پن بسر بشوم کی تران روان چپا خست غلر کی شپا بازار کی پہغیب ایمان کڑل فقیران شپخ پلا بدارنگی پاتی ہوگی او نفس بشل بزارے ورتگویا اے ادہم یو نوے خورات راکا نور دولگی یو زرن لرمتوان او دبویل چی نفس صدکڑی او بی خدمت رزق نخوری غلامان دا ادهم دا بارک تن وخوب شوانو او چا دل عاشق اکلو دا رحمان او یو سری حج تراغلیو دا بلخنان او عبداللہ وستهغو کبیان رون حج دوراغلی او انسان پا مکہ کی گرزی دلو دغزوان او ناگہان نظر پا ابراہیم شوان او دلرگو پنیے پسر شلو حیران دا حیرت کو تیاونی و پخلیکی ورنیز بیشو تینتو کپرسان ویلی ایزما بادشاہ قبل عالمان ظلتان شم پسل رنگ قربان فلکن دمائی و خزانی او فلکن دی مریون خادمان وی بناس دتاوسی سریح دپاسان او گرچا پیر بلد او خادمان
سفیده دی دا بادشاہ دا پریخ او دونا پا بدلکی در لسدر کرل سبحان پا خلاص ابراہیم پڑ لگزار ورکر تمامی لرگی سرزر شوغان ویل دا فیدا مکڑی دا نادانا بس کا نم دا بلخوال نخل بغبان او دادن المحنت لطول زماع بس کا او هم دی اگی کرل نیک بخت فقیران محترم اوریدن کو دادن المحنت لطول زماع بس کرو داناتون تاسو په یوټیوب چینل هم کتلی شئ او هم لی اگی کرل نیک بخت فقیران نو عبداللہ دا داس زوال قربانی گی د چینل نوم یاد ساته عبداللہ دا داس زوال قربانی گی الحافظ سٹوڈیو پشاور آفیشل او چی دنیا پرید پیش کے در رحمان